اللہ دے نبی نے کی فرمایا کہ جیڑا بندہ میری آدھی محبت دے اندر مر جائے گا, حدیث پاک میں دکھانی ہے, وہ علی دے بچیاں دا کی احسان ہے. اللہ دے نبی نے فرمایا زمانے والے ہو, خوش ہو جاؤ, خوش قسمت ہو کہ تسی اللہ گھر میرے آل بیت دا ذکر کرو گے. وَمَمَّا تَعَلَىٰ آلِ حُبِّ آلِ مُحَمَّدٍ وَمَمَّا تَعَلَىٰ آلِ حُبِّ مُحَمَّدٍ مَا تَشَهِدَىٰ. اللہ دے نبی نے کی فرمایا کہ جیڑا بندہ میری آدھی محبت دے اندر مر جائے گا, حدیث پاک میں دکھانی ہے, جیڑا بندہ میری آدھی محبت دے اندر مر جائے گا, مما دا آلِ حُبِّ مما دا آلِ حُبِّ آلِ محمد مات شہیدا. او بندہ سمجھ لے, اگر میری آدھی محبت دے اندر مر جائے گا او شہید مر جائے گا. سن لو یار, حدیث پاک ختم نہیں ہوئی ہے نی. اللہ دے نبی نے فرمایا مما تا حبی آل محمد مغفورا, جیڑا بندہ میری آل بیت دی محبت دے اندر مر جائے گا او بخشیا ہویا ہوئے گا, ہے نی. جیڑا بندہ میری آل بیت دی محبت دے اندر مر جائے گا کل بروز قیامت جدوں نفس و نفسی دا عالم ہوئے گا, جدوں نفس و نفسی دا عالم ہوئے گا میں محمد دی شفاعت کر آج وقت ہے, آج وقت ہے, سمر جاؤ, سنبھل جاؤ, ہوش دے نہ کھلو, آج وقت ہے. آل نبی دی محبت سینے دے اندر سوال ہے, آل نبی دی محبت سینے دے اندر سجا لو, بغض علی, بغض آل بیت, بغض آل نبی جس کے سینے کے اندر ہوگا رب تعالیٰ کے محبوب نے فرمایا میری شفاعت اس پر حرام ہو جائے گی, وہ جنت میں داخل نہیں ہو سکے گا. جنت میں وہی جائے گا جو آل نبی سے محبت کرنے والا ہوئے گا, جنت میں وہی جائے گا اور اس دنیا سے اپنے شہیدوں کے اندر شامل کرے گا, نام وہی ہوگا جو آل نبی کے ساتھ محبت کرنے والا ہوگا. اعلی حضرت نے فکر دیا ہے کہ آج لے من کی پناہ, آج لے من کی پناہ, آج مدد مانگوں سے, آج لے من کی پناہ, آج مدد مانگوں سے, آج لے من کی پناہ, آج مدد اگر تو مان گیا پھر نہ مانیں گے, پھر نہ مانیں گے قیامت میں, اگر تو مان گیا آج دے ان کی پناہ, آج مدد مانگوں سے پھر نہ مانیں گے قیامت میں, اگر تو مان گیا. اج وقت ہے, اج او گھڑیاں موجود نے, اج بڑا ہی خوبصورت وقت ہے, اج بن جاؤ آل نبی دا دوست, بن جاؤ آل نبی دا غلام, بن جاؤ آل نبی دے نال محبت کر لے, آل نبی دا بغض اپنے سینے وچوں ختم کر لے, آل نبی دا غلام بن جاوے گا کل پروں دے قیامت, جنے دی مرضی حربے کرے گا, جنہ مرضی منتا کرے گا, جنہ مرضی ترلے کرے گا, کل پروں دے قیامت کوئی آج مدد مانگوں سے, آج لے من کی پناہ, آج مدد مانگوں سے پھر نہ مانیں گے قیامت میں, اگر تو مان